أزول كتوليم داش بوي كومبيتيسيون بوسكينين من بعد يمين تخسر لا جي اس كا فوالا تيليميني في لا ليغ دي شامبيون كتبوين داخل انا الماتش فاي نو با روبروندر حمدي اون كيت لا لا ليغ دي شامبيون دونك لا سي اون بار لا غروند بورت ذاكيني اننا كو دي روغري فوالا 5000 Kabyles dans les tribunes. Qu'est-ce de voilà. Bouzidi veut une équipe de commando pour assurer le maintien. Voilà. Les supporters ont accédé sans ticket. Voilà. Bonne journée.